سم سم وش کسی مجاہد سم وش سکروز دوڑ اسے آنو باقی چون میں ٹینشن کی دروز میں دوڑ دروز میں حوصلہ سپیٹ انشاءاللہ اگر یہ تیز آج کا سوال ہے مگر انشاءاللہ شیئے کی اس میں لوگ تائیتے ہمیش خوتر چھو جی آہ لگیو ونجا باقی میں تمہیں آج کس بھی یہ دیچے دی دی ٹینشن ہی جو نہیں بوجی ٹینشن ٹینشن زورا آنو لگیو او خداتون نبی دینه ثابت کدم خداتون رسول دینه ثابت کدم موادون حدود موادی تاکلیم تیجی دایم آگرس باگندهی گاش باگندهی پانن کریه نماز باگندهی پاننی باقه وانچ باگندهی موادون حدود موادی تو بسی خوش اونی چیتیس بسی خوش رامس بلاگیو رات چه نیرنش چینو با تمایی تمایی تکنی نیرنش میشوین بیش تایی میشوین بیش وادون اگر یوتود اگر وادون یوتود میں کہوں کمزور کی میں کہوں تنے ہو سکتی ہوں نا نا تدی تدی میون خدا کا مگر اگر تو لوگ ہو وادون بس کمزور نا تدی طاقت میون خدا تو خدا سے رسول جادی جس یہ علی کرم اللہ تعالی واجی مت جی جی سے کرنا کا جی جی سمجھ لیں جس کمر پر رہیں شاید اس کے ہو سکتی جس آدھا وعدہ لگیا اور اچھے سے السلام علیکم وعلیکم تا جی جی دو جس سے ٹائم جی جی ہیلو हेलो बोला गई रात छे अरे भाई क्यों कर छोड़ दो भाई क्या कर रहे वन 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 खुदाई तो नहीं दियो था ही को बोल वन खुदाई तो नहीं दियो था ही को बोल भाई क्या कर छोड़ दो मगर वन खुदाई तो ही को मैं आ पाता جادی طاقت خدا جادی طاقت میون خدا کنی بی بھالا گئی بھائی تو اسے چھایا چھے ہر پوری سے ہر پوری آئے بھی توی بحثت کرتا ہوں توی بحثت کریم سے بھول السلام علیکم وعلیکم السلام کیا چکا آسلیکی بھی کیا شاہوں بھی